اچھا مارکا، اے جیڑھا نا پینافلیکس بݨوائے میں، اے پینافلیکس نواں ہے تے ایندے بارے وی ݙسایا چا کہ کیا صحیح ہے کہ خراب ہے۔ ہک اے ہے تے ٻیا اے ہے، ݙو پینافلیکس بݨوائے۔ ݙسیسو لازمی اپݨا کہ ٹھیک ہے کہ غلط ہے۔ السلام علیکم، تو کیا حال چال ہے بھراوو؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، تو فٹ فاٹ ہوسو۔ اللہ دے کرم دے فضل دے نال۔ ویڈیو شروع کرݨ توں پہلے چھوٹی جہی عرض ہے، چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن دبا ݙیو۔ تے میں شہر آیا ودا، میں تے ٹرالا انج مطلب ݙینہہ کوں شہر دے وچ، ریلوے چوک دے وچ کٹائی کرݨا پیا تے او کٹائی ݙکھائے کتنا ہک لوگ پریشان تھئے۔ میرا کہنا میں کچھ شہر تے حال تھیا پیا میرے نال، گرمی کنے مردا، اے سی چلا ہݨ۔ اے سی چل ڳئے بھی نا۔ شہر وچ ٻکریاں ودن تھیاں، بزرگ ودے تھیا ݙیکھ بزرگ۔ اے لالا وی شودا مزدوری کریندا ودے۔ السلام علیکم، تو کیا حال چال ہے بھراوو؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو، تو فٹ فاٹ ہوسو۔ اللہ دے کرم دے فضل دے نال۔ ویڈیو شروع کرݨ توں پہلے چھوٹی جہی عرض ہے، چینل کوں سبسکرائب کر ݙیو، بیل آئیکن دبا ݙیو۔ تے میں شہر آیا ودا، میں تے ٹرالا انج مطلب ݙینہہ کوں شہر دے وچ، ریلوے چوک دے وچ کٹائی کرݨا پیا تے او کٹائی ݙکھائے کتنا ہک لوگ پریشان تھئے۔ میرے ویڈیو یوٹیوب تے ݙٹھا ہی نہیں کوئی ہک ݙو۔ کشے کہندا زیادہ؟ میں ٹائم ہوندے میں کو۔ ماحول مر رہا ہے۔ کوٹ ادو ریلوے چوک۔ اتنے ݙینہہ دے ٹائم اے جیڑھا ٹریلا تھاں دی تنی یار، حق تنی بݨدا۔ ہݨ تھیندی ایندی کٹائی ݙے، کتنا شہر ہے۔ کم از کم رات دے ٹائم انہیں کوں اندروں آوݨا چاہیدا ہے۔ نہیں کٹیندا، جلدی جلدی نہیں کٹیندا۔ کٹیچ ڳئے۔